سٹوڈیو بݨیسوں، پردہ وغیرہ لا کے، سیٹ اپ کر کے، سیٹ ہی چلیسوں۔ وت میں وت جلدی تھی ونڄن، وت 15 ݙینہہ بعد وت واپسی آسوں۔ السلام علیکم ویورز، میں ہاں تہاݙا اپݨا کفایت اللہ عمر، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے وے عمر آفیشل۔ تاں اڄ دا ولاگ کرینے ہیں شروع۔ تے ولاگ دے شروع شروع وچ تہاکوں ملوینے ہیں بیڈن شاہ صاحب، پرو بھنویا صاحب، اوندا شاگرد صاحب تے ارشد صاحب۔ پلان کریندے بیٹھے ہن بھئی شکار تے ڄلدے ہیں۔ میں آکھیا چلو ویڈیو بݨاؤں چا، میݙے ویڈیو بݨے تے او ݙاݙا جیڑھا شکاری بیٹھا ہے، او اٹھی کے نکل ڳئے۔ تے با کم خراب تھی ڳیا، کیویں فون آ ڳیا، فون گھناں۔ ہاں، چاچا رمضان اپݨے آئی فون 13 پرو میکس نال ویڈیو بݨیندا بیٹھے۔ بلویر میرا اڄ وال کٹویندا پئے، اوں میکوں اڳیرے آکھیا کہ میݙی ویڈیو بݨاویں، جو میں وال کٹویندا پیاں، وت میرا منہ خراب تھی ویسی۔ ڄلدے ہیں اوندی دکان ہے پروں، ڄل کے اوندی ویڈیو بݨیندے ہیں۔ ڄلدے ہیں بھائی۔ ہاں، بیٹھے تھیا۔ پہنچے بیٹھے ہیں اپݨے پھپھیر صاحب کولوں، شکل ݙکھا ایندی۔ حال اشفاق؟ اللہ ݙیسی، ٹھیک ہے۔ اے وال کٹویندا پئے۔ تے تھوڑے پچھاں تھی ونڄ ݙوہائیں وچوں۔ اے وال کٹویندا پئے سئیں۔ اے آکھے پہلے میݙی ویڈیو بݨاؤ چا، جیویں بندہ فوت نہیں تھیندا آخری ساہ ہن تے او آہدے میݙی ویڈیو کرو چا بھئی، ہو سڳدے ولا بھئی آخری ساہ ہن میݙے۔ ولا بچاں نہ بچاں، چلو میݙی یاد ودی راہسی۔ اے آہدے چلو میݙے والاں دی ویڈیو بݨاؤ چا والاں نال، جو ہو سڳدے ولا میں اللہ کوں پیارا تھی ونڄاں۔ تاں میاں اشفاق وال کیوں کٹویندا پئے؟ یار گرمی تھیندی ہے والاں نال۔ اچھا۔ وال وݙے وݙے تھئے ودن۔ ہاں۔ وال کٹا کے وت میں وال جلدی تھی ونڄن، وت 15 ݙینہہ بعد وت واپسی آسوں۔ میں یقین منو مارکا، دو جہان دا شیمپو رگڑین، او کپڑیاں والا صابݨ، سرف، لیکس، لیمن میکس، سارے لائے میں۔ میݙے وال کݙاہیں نہیں ودھے۔ ٹھیک ہے۔ تے اشفاق دے وال ہر ݙوجھے ݙینہوار ودھ آندے۔ میکوں اے نہیں سمجھ آندی، حالانکہ دھاندا اے گندے صابݨ نال، چنڳے نال اے کائیں نہیں دھاندا۔ ٹھیک ہے۔ لائف بوائے تے پتہ ہوندے جیڑھا 5 روپے دا ملدے، اے اسلم کول گھن ہے، پچھوں آیا کھڑے۔ ٹھیک ہے۔ تاں ایندی ویڈیو تھی ڳئی، ہݨ ڄل کے اتھاں میں اڄ ہک سٹینڈ گھن آیا، ریکارڈنگ کیتی، او ݙکھینے آں تہاکوں۔ مارکا کل تہاکوں آکھا سے بھئی اے سٹینڈ گھن آئے، او تہاکوں ݙکھیسوں، تاں ولا کل ویڈیو the time نہیں ملا، تاں ولا اڄ توں چلو اے ویڈیو مکمل کرینے ہیں۔ تاں اے گھن آئے سے کل، اے گھن آئے سے سٹینڈ۔ اے سٹینڈ اے لائٹ والا، اڳے تقریباً تساں ݙٹھا ہوسی، لیکن میں گھن آیا، میں پیسے بھر آیا، اس ڳالھ تہاکوں میں تفصیل نال ݙسیندا پیاں۔ اے گھن آیا، اے لائٹ لڳی ہوئی، ایندے اتے موبائل کھڑدے، ٹھیک ہے۔ اتھاں موبائل کھڑدے، انتے اونتے یعنی کہ گھمدی ہے، ٹھیک ہے۔ تے نال تلوں اے سیٹ اپ لڳا، اے کھڑدے سٹینڈ دے اتے، نال سٹینڈ وی ہے پیا۔ اے ہے سارا سٹینڈ جیندے اتے کھڑدے، او والی لائٹ کھڑدی ہے، ٹھیک ہے۔ اے ہے سئیں سٹینڈ۔ اے سٹینڈ کھڑدے وقت اتھوں کھلدے، اے اچا تھیندے، اتنا اچا تھیندے، اتھوں مزید وی اچا تھیندے، ٹھیک ہے۔ اے اتنا اچا تھیندے، مطلب کہ کل ٹوٹل ملا کے اے تقریباً ہی 6 توں 7 فٹ اچا ہے سٹینڈ، جتنی اچی ویڈیو بݨاؤ، ٹھیک ہے۔ او تاں ولا کرینے جھکا۔ ٹھیک ہے۔ اے اپݨا جیڑھا ساݙا ہے پیا نا سسٹم ایں والا، ولاگ وغیرہ والا، ولاگ کیتے سٹک استعمال تھیندی ہے، لیکن جیڑھا ساݙا سسٹم ہے نا ایں والا پروگرام، انٹرویو وغیرہ، اے انٹرویو وغیرہ کیتے گھن آئے سسٹم۔ تاں اے تہاکوں فٹ کر کے پیا ݙکھینا۔ اے سی تھی ڳئے فٹ سٹینڈ مکمل۔ تاں اے جیڑھی ساݙی دکان ہے نا، اے دکان ساری تساں ݙیہدے پئے ہو، انوں سارا فرنیچر دا سامان پئے تھیا، انوں ہی پئے تھیا۔ تے اے اساں فرنیچر دا شو روم بݨایا ہئی، کیونکہ اتھاں دیہات ہے، اس ڳالھوں گھٹ چلدے، سارا دھوڑ شوڑ تھئی پئی۔ تاں ہݨ میری ہک صلاح ہے بھئی، ایکوں میں سٹوڈیو وچ تبدیل کرݨا، اپݨا اتھاں سٹوڈیو بݨیسوں۔ پردہ وغیرہ لا کے سیٹ اپ کر کے سیٹ اتھاں لیسوں، انٹرویوز وغیرہ کیتے جیڑھے گھنسوں، او اتھائیں گھنسوں۔ لہٰذا اے سسٹم ہک تھوڑے سائیڈ تے کر ݙیسوں تے ہک سائیڈ تے اساں اپݨا اسٹوڈیو بݨا ݙیسوں۔ تاں اے تاں سٹینڈ دے بارے ݙساوݨا، باقی ویڈیو ہئی اشفاق دے بارے، وال کٹویندا پیا ہوں کہ میرے والاں دی ویڈیو کرو۔ تے اڄ دا ولاگ کرینے ختم، اللہ تہاکوں خوش رکھے۔